السلام علیکم دوستو، ویلکم کریندا اپݨے یوٹیوب چینل مزمل فاروق اچ۔ دوستو، اڄ ݙیہدے پئے ہوسو پچھوں ماحول جیڑھا ہے۔ اڄ میں ہک ولاگ بݨاوݨ آیا وداں اپݨے کوٹ ادو شہر دی، ہک النور سٹی ہے اتھائیں۔ تے اڄ دی ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو، انشاءاللہ ٻہوں ہی مزہ آسی۔ تے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک we کریسو۔ کزن دے نال آیا وداں تے او ݙکھیندا تہاکوں۔ اے دوستو کزن ہے پیا نال، ایندے کٹھے آئے ودے ہیں۔ باقی اتھاں ٻہوں سارے لوگ ہی آئے ودے ہیں گھمݨ پھرݨ۔ کوٹ ادو والے جیڑھے اتھوں وزٹ کر ڳئے ہن، کمنٹ ضرور ݙسیسو۔ اساں وی ہݨ ٻیٹھے ہیں اتھائیں، گرمی ہے فل۔ کل پنجابیاں دے گھر تھا۔ فی الحال دوستو، اساں ایݙے نکل آئے ہیں، اُݙے رش ہئی ٻہوں تے شور دا مسئلہ تھیندا ہئی۔ تے ہݨ اساں ایݙے ویندے پئے ہیں۔ ایݙے جیڑھا گھمݨ پھرݨ والا ہے، اتھاں تاں ایݙے بس لوگ ہی ودن۔ تے باقی ایݙے جیڑھا ایریا، ایݙے جوان کھیݙݨ آئے ودن، میچ وغیرہ یا کوئی وی کھیݙ۔ دوستو ودے ہیں۔ ٹائم شام دا تھیندا پئے، 6:30 تھیندی پئی ہے۔ دوستو، ٻہوں وݙی ہے بھئی۔ چھوہر کرݨ پئے ٻئے دے منہ تے، اپݨے منہ تے اکھ وچ۔ آ کے ٻہہ ڳئے ہݨ، باقی رش۔ فائنلی دوستو، اتھاں آ کے اساں ٻہہ ڳئے ہیں سائیڈ تے تلے۔ گھاس کوں پاݨی لڳیا پئے، ٹھڈا ٹھڈا گھاہ ہے۔ ایندے علاوہ دوستو، ٻہوں عوام آئی ودی ہے، موٹر سائیکل تے، پیدل، کار تے۔ آہستہ آہستہ دوستو، کجھ عوام آندی ویندی ہے تے کجھ کجھ جیڑھی ہے ختم تھیندی ویندی ہے۔ اے لائٹس لائے ڳئے ہن۔ ول کے ݙکھیندے ہیں اڳوں دا ماحول۔ اے دوستو، ہݨ اساں سوئمنگ پول تے ویندے پئے، اتھاں ہک چھوٹی جیہی بݨی ڳئی ہے، پتہ ݙیکھو پاݨی وی ہے یا اوندے اچ کائنا، ݙکھیندے ہیں اڳوں ڄل کے۔ ایندے لائٹاں وی لے ڳئے دوستو، تے پاݨی وی ہے۔ اے ایݙو چل ڳئے دوستو۔ تہاکوں ݙکھائے، اوندے لائٹاں وی لڳے ڳئے، پاݨی دے نال نال او واٹر پروف جیڑھے اوندے نال لائٹاں لڳے ڳئے، او وی لائے ڳئے، او وی ٻہوں چنڳے ہن تے او نظارے ٻہوں چنڳے ݙکھیندے ہن۔ باقی اے اتوں دا ماحول ہے۔ اتھاں اساں ہݨ تصویراں چھکیسوں تے اگر تساں تصویراں ݙیکھݨا چاہندے وے تاں ساݙے فیس بک پیج تے وی مزمل فاروق ہے، اتھاں آ کے ݙیکھ سڳدے وے، انسٹاگرام تے وی آ کے ݙیکھ سڳدے وے۔ اوندے علاوہ بس دوستو، ٻہوں چنڳا ماحول ہے، باقی تاں کجھ نہیں آکھ سڳدے۔ دی تیاری کریندے پئے تے ماسک پئی ودے ہاسے تے ہݨ اساں ویندے ہیں۔ فائنلی دوستو، تیاری بݨ ڳئی ہے ساری، ہݨ اساں ویندے پئے ہیں، ماسک پا گھدے سے۔ تے امید ہے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اوندے علاوہ کمنٹ ضرور ݙسیسو اساں نیکسٹ ولاگ کوٹ ادو دا کیڑھا بݨاؤں، تے انشاءاللہ بھراویں دی خدمت وچ گھن کے حاضر تھیسوں۔ مغرب دی اذاناں آندیاں پئین دوستو۔ تے ہݨ فی الحال اساں فائنلی دوستو، اساں ہݨ ٻاہروں آ ڳئے ہیں۔ تے ݙو لائٹاں رہ ڳئیاں اتھاں وی۔ بائیک تے آیا سے، ہݨ بائیک سٹارٹ کرݨا پیا۔ دوستو، ہݨ اساں انشاءاللہ نویں ولاگ نال تہاکوں حاضر تھیسوں۔ تے دوستو، ہݨ اساں ویندے پئے ہیں کزن تے میں۔ تے حالی وی ایݙو کم جاری ہے، انشاءاللہ حالی کوں مزید بݨیسن۔ ایݙو میں تہاکوں بیک کیمرے کنے ݙکھینداں۔ اے دوستو، حالی مزید کم جاری ہے، انشاءاللہ اے حالی ٻہوں ہی اڳتے ویسی انشاءاللہ۔ ایݙو سیکیورٹی وی ہے پئی۔ اے دوستو، دفتر ہے پیا۔ تے باقی اے وی لائٹاں لے ڳئن۔ اساں ہݨ دیر نال ویندے پئے نہ تاں، او سوری، جلدی ویندے پئے نہ تاں اساں انشاءاللہ ویڈیو مکمل بݨاؤں ہا تے ماحول ݙکھاؤں ہا۔ تے باقی دوستو، فی الحال تاں ویندے ہی پئے ہیں۔ ایندے علاوہ دوستو، ٻہوں چنڳا محسوس تھئے، اتھاں آئے ہیں، ولاگ بݨائے سے۔ ایندے علاوہ آخر تے اتے ہک شے لکھی کھڑی ہے، او تہاکوں ݙکھینداں۔ اے دوستو، نور شاہ والے روڈ تے سٹارٹ جیڑھے تھیندے ہو، اݙو ویلکم لکھیا کھڑے، تے ایݙو جیڑھے ونڄݨ پوندے، اوں ویلے ایݙو خدا حافظ النور ویلی، النور سٹی۔ تے دوستو، ایݙو ٻیا وݙا بینر لیا ڳئے۔ باقی اتھاں جیڑھے ہن، او اگر اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو تے ویڈیو کوں شیئر وی کریسو اپݨے دوستاں تے فیملی ممبر نال۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ خدا حافظ۔